אילנת פרא וחולון ארזה ורדו שושן וזיתה זירי עמדך לנסוע וכנשה ומפקו ולור עדי שעפרוקן תורד מתקרד וזיתה כתקע ובריחו ורדווים תאוש מאוש תאל חום עלי תקסע ומרם פרל תלמידה ושקי נון كازت برقانا وبرسل ليهوذا حاوي إنو نقليا إذ دو صوياني إذ الأصلي وام شمع ذي كل خون عمي باروتا عير بات شمشد عما طالو ما عالد أطلم واس قبلي شعمرون شلمت من لاثون دنوي إما اللي قشتا وطهران إحشخ نهر الشمشام